لکسا تیر شو دی صحابی تو محمد میں سلامہ ویل سیب دا سر دی بیا ند نہ را دا گئی چھ دی بی گما ډیر مزی دار خل بی دی لگا ولی ویل او بی گا کله بقبضہ کرا وستا بل صحابی تے ویل ابو نائلہ تا تر تر دی دا کاب اشارہ مخنے پویا کڑے کنا او تیرہ تور او سوا تیرہ پر دا قصر تیستو وو پخپل کور کی والی ویل تا نبی تا گندلی کڑی دی او زما صاحب حکومت کی پیغمبر تک انزلی وکی او ڈارے کی چیر طرح سے برطانیہ تھا امنگ عزل تو سم نوجہ خدا ابا کا خطا بائی کی اوباما خبا کی کرنا کوئی بجلی نہیں بے سرک چوزی ہاں او کو دنا وگئی سری پزمہ کلانجہ را دی بے سرک چوزی خو کتو پیغمبر بیزا دی کیا وکڑلا اس خبر نشتہ رے او زانتا مسلمانم میں خدی تاری چاہ خیر نلہ وکڑا خواب کی گی پا پلو زبانی پتنکے پا بارا بانی پتنکے پا برید بانی پتنکے خو پیغمبر تاری چاہ خیر نلہ وکڑا اس خبر نے نمرا دامولان لیوانی شوی دی ساری تیو ہو زوانان لال روان دی دا اللہ تعالی نبی مخیل لال سارم تیوی ہو دا اللہ نبی مخیل دکیل ویلدہ کا خبیص دی منافق تا تی زرار رسولے ہو تی خفا کرے وی اللہ خفا کرے ہو دا اللہ نبی خبر ہمیں سر تاور سوالا دا اللہ نبی سوئے افلحت الوجوہ ویتاسو اللہ کامیب کھڑا لئے دا اللہ نبی ویل کامیب شو کامیب دا پیغمبر دا عزت عزت دیو گا تو اس کامیب شو ویتا اللہ رسول تب کامیبی منگا دکا کامیب شو دیتا وی دا اللہ دا نبی یار یاران دسی